مريم إذا بصون سوني با كيل سوا مالاد مي إلا دي بروبليم على ميزون واحد اللعبة أخرى يقدر نديروها قبل كاع ما نمشيو ليها شوفوا عاوتاني اسكو سي ريفيرسيبل اسكو لوردر دي دو بروبوزيسيون و دي تخوا بروبوزيسيون او موان سيل دو لا برانسيبال لا سيبوردوني كونتيان لي دو اسكو لي ريفيرسيبل سو ديرو واش كنا نبداو بلا سيبوردوني هي الأولى و نتبعوها بلا برانسيبال ولا نخليوها في لوردر نورمال هابقى لا برانسيبال سوي لا سيبوردوني ريغاردي يعني فلاش اون جان où il y a une seule tête, ça signifie que impérativement, d'abord, il y a la principale suivie de la subordonnée, on n'a pas de tête. Donc, maintenant, je vais avoir la subordonnée, tu vas avoir la principale. Une autre chose, est-ce qu'on peut inverser les deux? Est-ce qu'on peut mettre, avoir des problèmes, c'est la fausse cause, et être malade, c'est la bonne cause? Oui, c'est possible. Habibi, vous êtes sincère, مريم تابسونت دونك الى قلبتهم بالعربيه غادي تولي مريم غايبه ماشي حيتاش عندها مشاكل في الدار لكن مريضه شو هذا اون بي انفيرسي مات سيلسي ابري اي لا دوزيام دو لا بروميير بارتي مي لامبورطون سي كيل فو ابليكي لا راجل دي سوبجونكتيف ايسي اي لانديكاتيف لا اي اون فا دونك افوار مريم تابسونت نون با كيل اي اي تي اوكي سوبجونكتيف بريزون او بيان سوبجونكتيف باسي Non pas qu'il ait eu des problèmes à la maison, mais il est ou elle est malade, pour en dire le présent de l'indicatif. Ou bien, il était malade. Mais alkin, ok, c'est juste donc on peut mettre était, comme je prenais qu'il est présent. Ça fait, tu m'en as encore fait, tu as travaillé à zéro. Le هدف ديال شي كامل, le هدف ديالو, هي أن يكون عندكم واحد لو ستيل زوين وتكون عندكم واحد التراكيب أحسن. Alors c'est maintenant cause mensongère. La cause mensongère, il y a sabab ou la kindak sabab akdo. Ok? Allez, c'est parti marocain. Deux sujets différents. On a aoutani, khassan sur lequel on a la partie d'yal. Wesh le fa'il m'khtalaf ou la nafs le fa'il. Il a kan m'khtalaf adna adawat khassin. Il a kan nafs le fa'il adna adawat khassin. Alors on a bidaw bel adawat l'ouli. Vous avez la première, c'est Mariam. Ok, voici les deux propositions. Ok, ça c'est cool. قريبات تلو تسعة بلاتي غنسالي هذا وغنطلق لك كلشي مريم اللي تابسونت إل بخيتون كو سا مير إيتي مالاد هاد خيتي هادي ما جاتش للمدرسة سولناها ودعات أن أمها كانت مريضة دونك كذوب داكشي علاش استعملت لكم هاد إل بخيتون سا مير إيتي مالاد لو سوجي دو لا دوزيام إتخ مالاد سي لا مير لو سوجي دو لا بخوميييغ سي مريم مريم اللي تابسونت مريم غايبة وملي سولناها عطاتنا واحد السبب ديال لو مونسونج سبب كاذب دونك كاينين واحد الادوات باللي كنقولوهم او كنكتبوهم كيعنيو باللي راه هذا السبب هذا ماشي سيغتان ماشي سبب مؤكد ولا سبب مفترض ديال ممكن او شنو سميناها قبيله كاع وي ممكن بوسيبل او بروبابل محتمل وماشي كوز فوس ماشي كوز جوست ماشي سبب حقيقي وسبب خاطئ ماشي هذوك اللي كان درنا هذا لكا هذا ديال الكذوب الوغ مريم اي تابسون سو بريتكست كو فا فوار سي زوتي اوكي سو بريتكست كو سا مير وهنا عاوتاني لانديكاتيف اي مالاد او ايتي مالاد مريم اي تابسون سو بريتكست كو سا مير ايتي مالاد مريم غايبة تحت دريعة او تحت كذبة ان امها كانت مريضة دونك هادي سي اون بروبوزيسيون et une proposition subordonnée, circonstancielle de cause, mais cette cause, c'est une cause mensongère, sabab kadib. Ce qui est un sabab kadib, c'est l'outil utilisé, sous prétexte que, en prétendant que, ok, en prétendant que, l'idia iha anna ummaha kanat marida, donc avec l'yatat jumla, arf l'imrim, et sabab l'yatat, l'ghiyab diala, c'est une cause mensongère, sabab kadib. Adab Nisbal sous prétexte que, en prétendant que, si on a deux sujets différents, vous avez Mariam pour la première proposition qui est principale, et sa mère, la deuxième, sa mère, c'est le sujet de la deuxième proposition où il y a la cause. Ça fait, on a obtenu le lahto, on dit une flèche à deux têtes pour dire qu'on peut commencer par principale suivi de subordonnée, ou bien carrément inverser, commencer par la subordonnée, virgule, puis la principale. Je peux dire Mariam était absente sous prétexte qu'il était malade, ou bien sous prétexte que Mariam était malade, sous prétexte que sa mère était malade, virgule, Mariam était absente.
تحت ذريعة أن أمها كانت غائبة فاصلة مريم كان تحت ذريعة أن أمها كانت مريضة مريم لم تأتي للمدرسة مثلا، أو مريم لم تأتي للمدرسة أو لم تكن أتت للمدرسة تحت ذريعة أن أمها كانت مريضة. دونك إما نبدا بلا برانسيبال ونتبع بلا سيبوردوني، أو نبدا بلا سيبوردوني نتبع بلا برانسيبال، نعاود هادشي كامل اللي كنديروه كله. المرادف كأدوات ديال العربية هي لأن، ولكن في نفس الوقت الأدوات اللي مختلفين ومع لي مود مختلفين ولي تورنيغ مختلفين راه كيزينوا لك الستيل. إذا كتقرا كتاب وما كتفهموش عرف بلي راه بين الحوايج اللي ما كتفهمش هما لي زوتي هادو، لأن كاين دي غولاسيون لوجيك اونتخ لي فراز، كيكون واحد العلاقات منطقية بين الجمل، وكيتستعملوا أدوات ديال الربط، أدوات من الطراز العالي. ندوزو لو كا لو ميم سوجي. دابا ملي غيكون عندي نفس الفاعل، ملي غيكون نفس الفاعل تقريبا نفس الأدوات اللي غنستعملو، ولكن ما ينتهيوش بكو باش ما يعطوني سيركونستونسيال، خاص ينتهيو عاوتاني بدو ولا أ ولا بوغ باش يعطوني نفس الفاعل نعملو به، و لو فيرب نرجعوه في الانفينيتيف بحال كيما درنا في شي حالات دازو. هما الجمل ديالي مريم ايتي تابسونت، مريم كانت غايبة، بدلت الثانية ورديت نفس الفاعل ال بريتون كو دات ان شنو الى دي بروبليم شي زال، هي نيت عندها مشاكل في الدار. مريم صافي دي نفس الفاعل. دابا الادوات اللي غيسمحوا ليا نحصل على بروبوزيسيون سيبوردوني infinitive de cause هما هادو تقريبا، هما نيت ولكن في بلاصت لا بريبوزيسيون جي دو. اوكي، وهنايا درت بارتيسيپ بريزون سي كوم ان فيرب كونجوغي سي فو فولي او جيرونديف بوي لانفينيتيف دو فيرب سو سويف لو بروميير سي كونجوغي لو دوزيام سي ميتر لانفينيتيف. بالنسبة للأولى ان فيرب بريسيدي دي بروبوزيسيون دو با سو ميتر على الانفينيتيف. الأهم أن هنا قاعدة الرياضية ديال التعميل والنشر، هنا كاين النشر كاين نفس الفاعل تعاود جوج المرات، بالنسبة للفعل هنا مختلف مع فعل آخر مختلف. أشنو غندير؟ غنعمل بنفس الفاعل اللي تعاود وغندير هاد السوبريفيكس دو، غتنتهي بدو و دو كي بريبوزيسيون مع لو فيرب اللي كان مصرف غترجع انفينيتيف، لأن كاين لا غيغ اللي قلت قبيلة ديال ان الفعل اللي كيكون قبل منه واحد لا بريبوزيسيون ما خصوش يبدا يتصرف. نفس الشيء الا كان قبل منه واحد الفعل اللي مصرف هذاك الفعل الثاني خاصو يدار في الانفينيتي. مريم ايتي تابسون سو بريتيكست دافوار دي بروبليم شي زال، مريم كانت غايبه تحت ذريعه كونها كانت لديها مشاكل في المنزل، او بادعائها ان كانت لديها مشاكل في المنزل. المهم عقلو هاد سو بريتيكست كو دورا فرونسي اللي كيكون دو سوجي ديفيرون، وهاد سو بريتيكست دو مع اون بريتوندون بلوس لانفينيتيف الى عندنا لو ميم سوجي. صاي هادشي كامل غادي تحاول ما امكن تابليكو في فاسميتو في التمارين. شوفوا شنو كاين. فوالا الحمد لله سالا كلشي. هيا لا كوز دابا سالات، غادي تحبسو لا فيديو في هاد لابارتي هادي باش تقادو التمارين، قدوهم انطلاقا من داكشي اللي فهمتو في سميتو. غادي تلقاو نفس الشو كام ديال قبيلات سي باسكو او باسكو سي باسكو كو كام فوايي بويسك سو بريتكست، هنا يقدر يزيد دو ولا كو. المهم نفس الادوات اللي دازو في سميتو في كل حاله. حاولوا ما امكن تقادو التمارين ومن بعد غنلوح الفيديو ديال التمارين وتقارنو نتوما. ميرسي، السلام عليكم.